بچک، تو باریں حال و احوال کن، ترا مئے میتگ و بازار وش بنت؟ جی ہو، اے ادا وشیں، ما اے ٹیما کہ پیسرا اتکگ اتاں، ہو۔ نوکانی ءَ گڑا ما کمکے چو بر اتاں کہ منا ادا مردمے پجاروک نیستا۔ ہو۔ انو الحمدللہ شما وڑیں برات سنگت و منا پجاروک ہست، ماشاءاللہ شریں نوں۔ ٹیم پاس بوگا ایں، دیوان بوگا ایں۔ سہب ءَ وتی ڈیوٹیاں، باقی ٹیم ءَ شمئے دیوان ءَ گپ رپ و مزاک و نوں شریں دلگوشی مردم۔ شمئے بازار و مئے بازار چاگرد چو میچ کناں، یک وڑ ہمدپاں؟ جی ہو، اے ہمے وڑا یکیں حساب ءَ، ہاں، چو شمئے وڑے برات دیوان و سنگت ہمے طریقہ ءَ یک وڑا۔ جی ہو۔ لہتے علاقہ ہستیں، آیانی طریقہ و الگ آں نا، ما ہمے واسطہ ترا جستاں کہ لہتے بازار و میتگ دگہ وڑا آیاں نا۔ ایشی کہ ما مسی مردماں کارداری، ہما برات و سنگت و ہمیشہ کارداری۔ بیست قدر مدد بکنے گوں ما شدیکا کیکی گری وری۔ تو ادا ہچ کینک و ڈبروٹی نہ گرے۔ ما دم برے تی کمک و مدتا۔ برو ادا چے مرگے نئے کہ تو نشہ بکنے، زنا ضروری کہ تو نشہ بکنے، شیشہ و کرش بکشے، تو نام کینکے کنگائے، بلے تئی نشہ جاگہ درد کن۔ بیا ادا کلپتر بیستی دیں، بیا۔ برو۔ اے کیا؟ اے یک مئے جوانیں سنگتے بوتا، مرچی وقت و حالات ءَ گپتا، پہ 10 کلدار واسطہ ما اودا داشتا۔ 10 کلدار چوشیں ہبرے نہ ات، بلے چوشیں وانندہ و سرپدیں ادب دوستیں باہد نہ کہ وتارا سلکاری ءِ توکا دور بدنت و وتارا چو برباد بکن۔ نہ لوگ ءِ سود، نہ چکانی سود، نہ ادبی مڈیانی سود، نہ کتابانی سود۔ چوشیں بے سودیں مردم پہ چاگرد ءَ بلائیں بد انت۔ اوف، افسوز کہ وہدے شمت بے تواریں۔ ہمے مرد کہ ہر کس ایشا بیزاریں، یہ مرد کامریڈ ءِ نام ءَ زانگ بوتا۔ ہر کس وش بوتا، مئے دیوان ءَ بنیدیں، مئے گپے بجاں۔ ایشی دیوان ءَ کدی نہ برتا۔ اے مرد ءِ نام بارام انت۔ اے مرد چونیا ہمد ءَ نندوکیں، بلے چیزی سالاں ماں بارنا ءِ کمپنی ءَ کارا بوتا۔ گیش راجی، چاگردی و ادبی سرفرانی سبب ءَ کامریڈ ءِ نام ءَ مشہور بوتا۔ ہر وڑیں کتابے در اتکا، کامریڈ ءَ الم ءَ زرتا و کساس درائیں تاکبند و ماہتاکانی جاگیر ات۔ آ وت بارنا بوتا، بلے ملک ءِ توکا ہرچ وڑیں دیوان ءُ مراگشے بوتا، آئی ءِ کمک و مدد گون بوتگاں۔ ادے سنگتاں سکی و سوری ءَ گپت، کامریڈ الم ءَ توار کنگ بوت و کامریڈ اشانی مدد ءَ ہچ چک و پد نہ بوت۔ ہمے حساب ءَ وہد گوزان ات، اناگت ءَ حالے ات کہ کامریڈ یک دروگیں کیسے ءَ نوکری ءَ چہ کشگ بوتگ۔ آئی ءَ حقداری ہم دیگ نہ بوتگ انت، چیا کہ آ بینکانی وامدار بوتگ۔ ہما روچ ءَ پد کامریڈ اتک ملک ءَ سر بوت۔ ملک ءِ جاور بدلتگ اتاں، سنگت درو بار و بانگ اتاں۔ آ انقلابی سنگت وتی نف و فائدہ ءِ واسطہ تچان اتاں و ادبی دوست شنگ و شان اتاں۔ چہ اے جاوراں کامریڈ سک دلپروش بوت و دوست و سنگت چہ کامریڈ ءَ سک دور و گستا بوتاں۔ آ اتکگا، بلے آئی ءِ چارگ و وش اتکا کس نہ شو، پرچا کہ کامریڈ امیت ءَ در اتکگا۔ کامریڈ بارام ءِ نند نیاد گوں چاگرد ءِ سلکاریں مردماں بو۔ چیا کہ دگہ ہچ پش نہ کپتگا، درائیں چاگرد سلکاری ءَ مان پتاتگا۔ ماسٹر، لاچاریں کامریڈ ہم ہمے اوپا گور جت۔ کامریڈ ءِ قصہ ہمیش انت۔ نوں سنگتاں، پادا برنے، زور بانگ بوتا، نماز ہاں، زور بانگ۔ پادا۔ ہاں، من چہ پاد اتکے۔ مچانی۔ ان مچانی چاہ پچی اٹکیں۔ نہ شکریا، نہ چیتاکیا، نہ شیریا۔ تو اگر سچا رضا بلے ہم شکر چیتاک نیست منچو۔ صدیق تر گون ہے، رے بازارا۔ ایشی صدیق من گون بتی، ما شکر چیتاک قربانا۔ من سکوا درکاریں۔ پیسرا تو بوتگے، کمائنوک تو بوتگے، بوتگے دبئی ءَ۔ تو دگرانی کمک کتا، انو اشی تو وہ محتاج ئے۔ تو گپت پانڈ ملک تو بور داتا، ملک تو لوگ بس داتا، کسے بیمار بوتا، نادراہ بوتا، یہ کمک کتا، نو تو اشی وہ محتاج گئے۔ من چہ کجا کار قربانا؟ بچا منچو، ہمے سنگت تو کمک کتگا پیسرا، ہمے تئی سلام علیک نہ کناں، ترا گنداں راہ تاب کناں، و ترا گنداں پاد کایاں، ہمے ترا کمک نہ کناں، منا جنوزامیا۔ ہاں، تو پیسر چو شر شر تے، شر نو ہمے سنگت جست نہ کناں۔ ہاں نے، شر نشہ نہ کا، تاجی سرا تو نشہ شروع کو۔ ہمے نشہ ءِ ہاترا تئی جان چوکا زار کو، شتا مات پتان لوگ وتیگا۔ نو شر تو انچوشی ڈولدار تو انچو۔ ما ہمے کہ زر لوٹی، اما تو نرنڈے، انگو نرنڈے، آنگو۔ برو کار کن، بیار من ترا دئیں۔ من چا کجا کاریں؟ تو کتاب کجا برگا ئے؟ کتاب نہیں بہا کن۔ تو نو کتاب بہا کنے؟ تو پیسرا بے کتاب نے عاشق بوتگے۔ تو ایک کتاب تو چم چارگا دل نہ بوت، ہمشہ بہا کنے تو نو؟ ما مرچی سپلے جنگ۔ ڈولدار انچیا تو۔ اے واجہ 600 ئیگے۔ تو بدے پیسے تئی بدے۔ شریں کتابے ہو جائے۔ 400 بدے۔ بدے شیر بدے شر۔ وش۔ پرانا کتاب نایابی شریں۔ تو ٹائم کو واجہ شیر دے واجہ۔ اے بابل چچکے گا؟ اے واجہ 1000 کلدار ئیگا۔ 1000 ہے؟ تو بلے بدے 600، 500 قدر۔ 500؟ شما واجہ زورے؟ شریں نایابیں کتاباں۔ ہاں؟ چی قیمت؟ اشی ہے؟ ہاں۔ اشی 1200 ہے۔ بیائے واجہ، شریں نایابیں کتاباں، وقتی پرانا بیائے، بلوچی۔ افسوس ہے یار، کجا مردم کجا اتک سر بو۔ بس مئے چاگرد کامریڈ پیداک کن۔ افسوس یار، صد افسوس۔